سلام زخبركم من زخبركن تخاتلتنا بفلاي دما ساعبتي ما أدي سنبت مسينما سمرم أمن تخرستنا أنقعد أمولكم فتح لكم أبزكنا أو دعمت سلامنت عنان إنا تمننا بروخ سنبت كمون روحي صودا أمت نبلكم أحبيرو تبلونا مهلاوكم زت أرايكونا نلومون ما أدي سنبت شيشايا متنكي قدل كابستفلالي صحوفات نزكبور أو دعمت يخوني بمبال كن مقرروز غننا صحوفات باتي نقص عقبنا أبركتنا خنعزز فتنا لنا قيرم بلو نخيد إيه رسعنا با إذا مدى بزينا خعبن سحابن مهارن زخون مدبات كان أقربلكم شير لايك سبسكرايب كتقبروا لنا أننا تمننا دقمنا نأمنتي كريستنا روحو ساود عمات النابلنا نعمل أتحستو مدبنا كان أسكركم صوم أمن تخرستنا أب عمت نتنشوعتنا أواج أصوامات كتصوم يقبا كابزي أوم حدا صوم 4 يوم أزي اتقويتا يسوس كريستوس دحر بيد يوحنس مطمقو أب قدام قرنطوس كوينو 4 معلتن 4 ليتن زصوم يوم اتن كساب تنساي مالت كساب لومي أو دعمت زلوا سنابتي عبيتي صومك نقرا من قدنا انتاي كم زبهالا دحر زحت مسغاغريت موسيقى مزرزارنا أب هاجرنا إيرترا أب قربابتنا أزت أم بخمي كم زبع الكندسس كنفتنينا أتا قداميت سنبت زورده مالت زورده تبحال ولد بفولي أكالو كاب سمايات مالت كاب ناي بحري للنقو وريدوم كاب قدست دنجل مريم مولادو كم اون مسكالون مماتون يملكت كالأيت سنبت قدست تبهال إذا علت زيا قدستيا فتاري كل فتيرو زعرف علت سنبت قدستيا أنا قدس كم زخنكو قدسان كنو كم اون سنبت كتكبرن كتقدسن كم زلوا زرديو سالسيت سنبت مكراب تبحال مكراب بيت ጸሎት አይሁዲዮም ጎይታ አብዚ ቤት ጸሎት አትዩ ዝምህረሉን ተአምራት ዝገበረሉን ሕሙማት ድኑሳት ዘሕወየሉ ዝነበረዩ ነቶም መሸቀት ገሮም ዝሸጡን ዝልውጡን ዝነበሩ ዘሳጉጎልዩ ቤተይ ቤት ጸሎት ይባሃል ኢሉ ንቤቱ ዘጽረየሉ መዘከርታ ኮይና ዝተዋሃበቶ ሰንበትያም رابعيت سنبت متأقو نتوم بسقادويان بتأمراتو يفوسهم نتوم بسقادويان دما بتمرتو يبطحهم كم زنبرة زذكر الله سنبت يام حامشيت سنبت دبر زيت داك ماي مسعات قويتان حلفت علمن بفولي انذكرالو حدا كابتوم 3 جزيات أتي حامشي سنبت نايز صوميوم دبر زيت مالت زيتي زركبو أو لعز بغلو أنبا مالتيوم أز أنبا عب كتما يورساليم بوغن مسرع زركبيو كابت دباباي وي ميدا بيت مقدس 75 مترو بالرخي ركب شارشيت سنبت قبرهير قويتا نتوم قناعتا قلقلتي أكبر تحيران النابلة عصبهم كم زهب تزخخر شاوعيتي سنبت نيكوديموس نتي بحبو ليتي نتسألمات كولجيرو ناب قويتان نخده زمهار زنبرا ممهر إسرائيل زتبهله عبي سب نيكوديموس نمزكارن كاب اون مهارو بزح سلزلون إذا شابعيت سنبت بسمو تتعوعات شامنيت سنبت خسانا دحنات زركبو حق أنيا مدهانيت مالتيو اتمدهانيت دما قويتايو قويتا ناب يرساليم أب أدقي توطيحو كأتن كلو هزبي كداونتو منان تقفو جانفر أوامم ساليعم أمن قدنا نسنسو
ሆሳዕና በአርያም ንወድ ዳዊት መድኃኒት ምባል ይግቦ ይናበሉ ጨንፈርሲ የሒዞም አመስገንዎ ሚያዝያ ወርሒ ሚያዝያ በግእዛዊ አቆጻጽራ በወርሒ 8 በአቆጻጽራ ፈረንጅ ኸኣ በወርሒ 4 ኣብ ሰሌዳ ዓውደ ወርሕ ተቐሚጣ ዘላ ወርሒያ እዛ ወርሒ ካብተን 12 ወርሓት ግን ዝፈልያን ዘመሳሰላን ዘበለ ባህርያት ክህልዋ ሕጊ ተፈጥሮ እዩ ነዛ ወርሒ ብፍሉይ ጠቂስና ክንዛረበላ ዘኽእለና ኸኣ ኣብ መድረኽ ናታ ጸኒሕና ናብ ዝቕጽል ወርሒ ክንሰግር ዝተረፈና ሒደት መዓልቲ ኣብኣ ዘለው ጽባቐ ተፈጥሮ ግቡእ ክብርን ሕድርን ሂብና ክንፋነዋ ስለዝመረጽና ኢና ሓረስቶት ካብ ወርሒ መጋቢትን ቅድሚኡ ዘሎ ወርሓት ጀሚሮም መሬቶም ክሕንጥጡን ክግልብጡን ክጨዱን ክድኩዑን ዝወርሕዎ ዕዮታትን ኣዴታት እውን ብጊደአን ቆፈታት ዝጽገን ጸጊነን ሓድሽ ዝስራሕ ሰሪሕን ንዘለወን ትሕዝቶ እኽሊ ንቐለብን ንዘርእን ዘመቻቻሉ ወርሒ ኮይኖም ተስፋን እምነትን ኣብ ሂቡ ዘይከልእ ፈጣሪኦም ኣንቢሮም ሓደራኺ ወርሒ ሚያዝያ እዮም ዝብልዋ ነዝን ካልእን ክብደት ሓደራ ስለትስከምካ ኢና ወርሒ ሚያዝያ ክንብል ዘገደደናን ዝቐሰበናን ኣብዚ ዝበልናዮ ወርሒ ሓረስቶት ነቲ ኣብ ዝሓለፈ 2 ወርሒ ክድኩዑ ክዛልዩ ክሓርሱ ብሓፈሻ መሬቶም ኣለሳሊሶም ዝሓለፍዎ ግዝያት ጠልዝመራ ዝረኽብሉ ተስፋ እብነቶም ፈጣሪ መሬቶም ኣጥሊሉ ቁርብነት ንዘርኢ ዝብልሉ ተስፋ ንጽቡቕ ክረማት ዝእፍተሉ መግሱዕ ጽባቂኡ ነጎድጓድ ደሃዩ ዝስማዓሉ ኮይኑ ንሶም መርሓባ ደሃይካ ኣይተሓባ ኢሎም ዘመስግንሉ ወርሓት እዩ በተኻልእ ሸነኹ ኸኣ ኩሉ ኣማነ ክርስትና ምስ ኣምላኹ ርክቡ ዘደልድለሉ ጾመ ምሕረት ንኽኾነሉ ንትእዛዛቱ ኣለኹልካ ዝብለሉ ትዕግስቱ ዓቕልን እምነቱን ዘራጉደሉ ወርሓት ጾመ 40 ዘከናውነሉ ብምዃኑ ነዚ ሰጊሩ ኸኣ በዓል ሆሳዕና ሕማማት ሓሙስ ጽግቦ ቀዳም ስዑር ኣላጊቡ ብርሃነ ትንሣኤ ዝርኤሉ ከምዚሉ ክርስቶስ ትንሣኤ ሙታን ብዓብዪ ኃይሊ ወስልጣን ኣሰሮ ለሰይጣን ኣጋእዞ ለኣዳም ሰላም እምዝየስ ኮነ ፍስሓ ወሰላም እንዳበለ ብርሃነ ትንሣኤኡ ዝርኤሉ መስቀሉ ዝሳለመሉ ወርሓት ብምዃኑ በዛ ኣጋጣሚ ንኹሉ ምእመናን እንቋዕ ጾመ ልጓም ፈትሓልኩም ጾመ ምሕረት ይግበረልኩም ነቲ ንእምነቱ ኣኽቢሩ ተስፋ ካብ ፈጣሪ ዘንበረ ሓረስታይ ከዓ ጽቡቕ ኣዝመራን ሰናይ ዝመልኦ ራሕሲ ዘለዎ ክራማትን ይግበረልካ እናበልና ንኹሉ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ናይ ዝምድሪ ዘለኹም ምእመናን ክርስትና ደጊምና ርሑስ በዓለ ፋሲካ ይግበረልኩም እናበልና ሓደራኺ ተቐበሊ ወርሒ ግንቦት ድማ ንብል ምሳሌ ቀዳሞት ሰማይ ክንደ ዓውዲ መሬት ክንደ ንእዲ ቀውዒ ሲሒታ ክረምቲ ናብ ሸመታ ሰባብ ዓዱ እኽልብ ዓውዱ ርስቲ ንወራሲ ግራት ንሓራሲ በለለይ ኣይከም ኣፍካ ግበረለይ ኣይከም ኢድካ ራዛ ኣበይ ደሊኻ ምሳኻ እንታይ ስንቅኻ ንስኻ ሰማይ ብመብረቕ ይሕረስ ወላዲ ብሕጊ ይኽሰስ ብሓደ ወገን ተዛረቦ ብሓደ ወገን ተላዘቦ ሰኣን እሊ ነገር ገፍሐ ሰኣን ስግር ውሕጅ በዝሐ በብሃገሩ ብዙሕኡ ነገሩ በብነፍሱ ብዙሕኡ ባህሩ ሓደ ሰብኣይ ብበዓልቲ ቤቱ ሕጉስ ስለ ዘይነበረ ወትሩ ኣምሲኑ ገዙ ይኣቱ ነበረ በዓልቲ ቤቱን ነዚ ሓድሽ ጠባይ ሰብኣያ ምጽዋሩ ስለ ዝተኣነት ኣንጸርጺራ ናብ ዋሕስ ቃል ኪዳና ዝኾኑ ኣቦ ብምኻድ እንጌራይ ነቒጹ ጸብሐይን ስዋይን ከዓ ዝበልዖን ዝሰትየን ሲኢኑ መጺጽሞ ኣፋትሑኒ ኢላ ለመነቶም ንሶም ከዓ ጉዳያ ተጠንቂቖም ብዝሰምዑ ጨንቅኸ ዝኻብ ኮነስ ክፍታሕ ኣይትበሊ ብግዚኡ ንገዛ ዘእቱ ፍቓድክውን ዘምልእ ፈውስኸም ዘሎ ክነግረኪ በልዋ ንሳ ከዓ ጽቡቕ ዘይንስር እንታይ ደለ እምበር ንበዓል ቤተይ ደኣ የፍቅሮ እንዴ ዝኾነ ኮይኑ በጃኽ ብቕልጡፍ ንገሩኒ ኢላ ሃወኸቶም እዚ ብቕልጡፍን ቀሊል መንገድን ኣይርከብኒ በልዋ ደሓን ንሳ ጥራይ ደኣ ንገሩን እምበር ንምርካብ ዝኾነ ይኹን ተግባር ፈጺመ ከምጽዮ ክፍትኒ በለቶም ይኽእሎ ካብ በልክም በኣር ኣንበሳ ብሂወቱ ከሎ ካብ ነብሱ ጸጉሩ ቀንጢብክን ተምጺኪ ምስኡ ኣቃሚምካ ዝተፈውሲ እዩ እሞ ቅድሚ ኩሉ ዝብለክ ዘለኹ ጸጉሩ አንበሳ ክተምጽለይ የድሊ ኢሎም ኣዘዝዋ ሰበይቲ ብትእዛዞም ኣዝዩ ስለ ዝገረማ
توساخيت الله صقر سبك قنطب زي كلتا كما جيرة صقر بس قنطي بخمس بمبال ملسات اللوم دحان تراي تقباري تكون مبرتا عين الطباب كم تتقامي خنقركي بلو امو فقادنيا مخانا مسرقاقصو اتميلا نغروا بدحرزي اتا سبيتي نافتن بسا مايست يلو يزبهر ربا وططو حيزا مسكدت ام بسا خم املو مايكستي صنحا سبنتا برتع رعد ورسا انت خونه ام بسا وططو سلازرخبه نعو قراطيمو مايست يخدا سبيت هويه زلليتو سلازيرخبت كالو معلتون كالاي وططو حيزا ناتربا خدت أمبساون مستخلو جرمو نابتربا قطو متى اتا سبيت جن ابتقدماي جزيكا بزح انت زي فرحت ابتخلعيسي كي سنبدت تعصبتو أمبساون نتوططو نسا تمصالو خمزلا سلستردأ ابتقا قريبو كوف بلا اتا سبيتون كنتاتو بمعزاب قس بقس صقر خدوس سو جمرتمو بوبيلا خا اتزدليتو صقري وسدت بدحرزي نتتصقرن بس حيزا نابتون وحس قال كيدانا زخونه ابو بزخدت بلا انس فوسي باللي كتابي باللي قدا خمتنن بس زفرح كيون زخبر كيون نتبعال قال كيدان كون كتخبريون كتحافريون يقباكي اذا مالت جن وططو حردلو مالتي ايكونن جن سبعيكي بطببات حزا غيركي غزو قلطيفو خمزاتون حدارو خمزه خبرن جبري مالتيو إيلو ما فانوا اتا سبيتي كاب سبعيات رايزي كونس كاب اون قدلت كم زلوا تردئة نتزهبوا مغري اب تكبروا على بدحرزي سبعيا بتاح حزاب على البيتو سلستقرمه امسي زمت ازنبرة بقوانو خمت قبل على سبيت ندقن كتر خبراتن حاليتن كحضرو جمرة كان وطئتو خاء حداروم سلام سفينو بسلام كنبرو جمرو اي بالهي اي طباب كبحال كلوس كم زندالو ازبح لناكو عبيت هو اسكا قلخ نفل كوقع قداموت سخير خلو قوال نزل منكا اي تخلع يوم سخير خلو زصرفكا اي ترسع يوم اميو نزل منكا ابلع يوم مست ألماي محلا مس حيام قويلا مس قوال مهللا مس زرقاي وعلا مس كلب خولا مليئة اي تحدرن انت زي قوديلا اب ارقيت سحدر السعل اندا نقوز اتوا بعر اتا اي حوي اتا اي اللعل بعلا سغيلاتو رحقه بعلا سنكتاتو بحقه قدم كي تحزو بتنقاقه ويزا هلاي عباي حنقاقه زخبركم من زخبركن انتخاتلتنا دقيمنا روحوا سبعة تنساين ملأ هزبي ارترام نمأمنان ون انقعت امولقان فتيحونا بزخبر بعل ابقعكم ابقعنا نابلنا بمقصال بعلة تنساي ابستفلالي هاجرات بستفلالي ملكو عيو زكايد نحجم بقار نقل خاتي ابقل هاجرات زكايد فليز بلا اكبابرا بعل تنساي دهسيسنا لنا سنة مكتتال بيرموداويان نبعالة تنساي كاب سقع عساس تسرحي استفلالي تشكولاتان بفلي اقباب استسرحي عينت مقرح بستي بمقرابن بملواتن يتنبلوا نرويجاويان نبعالة تنساي اب عربي كوينوم مالت عرب سغلت سنبت كلمة مأكالو استفلالي كبت نتفتات يكايدو قال كابت ببزح زكايدو نتفتات اب قوبتات محقارن كالق كبر زبالة نتفتات يحلفوا ኣብ ሰሜናዊ ምዕራብ ኤሮጳ ሰንበት ምሸት ማለት ፋሲጋ መዓልቲ መጋርያ ብምእጓድ ነቲ በዓል ብዝገልጹ ደርፍታት ክዘናግዑ የምስዩ ትርጉም ናይ ዝሓው ድማ ካብ ዝዕለት ጀሚሩ ሓጋይ ወፂኡ ጽድያ ዝኣትወሉ ግዜ ስለ ዝኾነ ካብ ናይ ሓጋይ ጸልማት ኣውፂኡ እንቋዕ ናብዚ ናይ ጽድያ ብርሃን ኣብጽሓና ብምባል እዮም ነቲ ናይ ሓዊ ስነ ስርዓት ዝጽምብልዎ
ሽወደን ኣብ ሽወደን ንበዓለ ትንሳኤ ንምጽንባል ብዝተፈላለየ ሕብርታት ዝወቀበ እንቋቑሖ ስጋ ብምሕዋስ ሽጉርቲ ከምኡውን ካልእ ዓይነት ቀመማት ተቐሚሙ ዝዳሎ መግብን ብምምጋብ ይሕልፍዎም። ኣብዚ ግዜ እዚ ህፃናት ናይ ቀደም ግዚኡ ዝሓለፈ ኣከዳድና ብምኽዳን ዝተፈላለዩ ምርኢት የቕርቡ። ሄይቲ ደቂ ኣንስትዮ ሄይቲ ኣብ ጎደናታት ብምውፃእ ብዝተፈላለየ ሕብርታት ዝወቀበ ኣልባሳት ብምኽዳን ራራ ዝተባህለ ባህላዊ ሳዕስዒት ይስዕስዓን ብሽምቲ ዕለት ድማ ነፍሲ ወከፈን ንበረኸት ዝኸውን እንስሳ ከም ጠለበጊዕ ዝኣመሰለ ሒዘን ብምቕራብ ይጽምብልኦ። ሃንጋሪ ኣብ ሃንጋሪ በዓለ ትንሳኤ መንእስያት ደቂ ተባዕትዮ ከም ጨና ወይ ማይ ዝኣመሰለ ነገራት ኣብ ርእሲ ተናዋልድ ይንስንስዎም። ኣብዚ ኣጋጣሚ እዚ ድማ ነታ ካብ ነዊሕ ግዜ ንመርዓ ዝሓረይዋ ጎርዞ ዘለዎም ሓሳብ ንኽገልጹላ ዕድል ይረኽቦም። ፈረንሳ ኣብ ከተማ ሃውክስ ፈረንሳ ብ4500 እንቋቑሖን ካልእ ዝተፈላለየ ቀመማትን ዝስራሕ ፓኒኖ ኣሎ። እዚ ፓኒኖ እዚ ኣብቲ ከባቢ ንዝነብሩ ጽጉማት ሰባት ክምግብ ተባሂሉ እዩ ዝዳሎ። እዚ ዓመት ዝካየድ ንጥፈት ቀንዲ መበገሲኡ ናፖሊዮን ቦናፓርተ ምስ ሰራዊቱ ብደቡባዊ ፈረንሳይ ይጓዓዘሉ ኣብ ዝነበረ እዋን ኣብቲ ቦታ መሰዕረፉ ብእንቋቑሖ ዝተዳለወ መግቢ ከም እንግዶት ተቐረበሎም እሞ ካብቲ ግዜቲ ክሳብ ዚ እዋን እዚ ድማ ኣብ ፈረንሳ ከም ባህሊ ሰሪጹ ይርከብ። ብራዚል ኣብ ሃገር ብራዚል ኣብ ቅንያት በዓለ ትንሳኤ ፍልይ ዝበለ ንጥፈት እዩ ዝካየድ። እዚ ድማ ንኽትሪኦም መልክዕ ዘይብሎም ብጽቡቕ ኣሰራርሓ ዘይተሰርሑ ባምቡላታት ብመልክዕ ይሁዳ ብምስራሕ ኣብ ልዕሊ ይሁዳ ዘለዎም ጽልኢ ይገልጹ። እዚ ጥራይ ዘይኮነውን ኣብቲ ግዜቲ ንዝረኸብዎም ዓሌታት ይሁዳ ኣብ ጽርግያታት ብምኽታር ኣብ ልዕሊኦም ሓደጋ የውርዱ። በንጻሩ ግን ኣብ ድሮ በዓለ ትንሳኤ ማለት ቀዳም ምሸት ብሻባዶ ደ አሌሉያ ዝፍለጥ ንምውዳእ ጾም 40 ዘበስር ኣብ ጎደናታት ብምውጻእ ዝተፈላለየ ካርኒቫላትን ሙዚቃዊ ትርኢትን የካይዱ። እስጳኛ ሓደ ካብቶም ብዓለም ደረጃ ተፈላጥነት ዘለዎም በዓላት ትንሳኤ ኣብ እስጳኛ ከተማ ሴቪለ ዝካየድ በዓል እዩ። ኣብዚ ቅንያት እዚ ኣባላት 52 ዝተፈላለዩ እምነታት ዝኾኑ ኣሕዛብ ኣብ ጎደናታ ከተማ ብምውጻእ ንስቕለት ኢየሱስ ክርስቶስ ዝገልጽ ዝተፈላለየ ጭርሖታትን ምርኢታትን የቕርቡ። ብዘይካዚ ብዝተፈላለየ ሕብርታት ዝወቀበ ሽምዓታት ብምውላዕን ካልእ ዝተፈላለየ ነቲ ዕለት ዝገልጽ ሕብራዊ ስእልታት ብምድላውን ይካየድ። ኢንዶኔዥያ ኣብ ኢንዶኔዥያ ኣስታ 7 ሚልዮን ተኸተልቲ እምነት ካቶሊክ ኣለዉ። ኣብ ኢንዶኔዥያ ክርስትና ብፖርቱጋላውያን ካህናት እዩ ማዕቢሉ። ካብቲ ግዜቲ ጀሚሩ ድማ መንእስያት ናይቲ ሃገር ብምስሊ ኢየሱስ ኣብ ዝተፈላለዩ ጎደናታት ብምውጻእ ብመልክዕ መስቀል ኣብ ዝተሰርሐ ጠዋሉ ብምስቃል ኢየሱስ ክርስቶስ ብዓብሓበን ይገልጽዎም። ኢጣልያ ኣብ ከተማ ፍሎረንስ ኢጣልያ ጻዕዳ ብዕራይን ብዝተፈላለየ ሕብራዊ ጨርቂ ዝተሰርሐ ውቁብ ዓረብያ ብምድላውን ክሳብ ኣብ ካቴድራል ዝበጽሕ ብማእከል ዓበይቲ ጎደናታት እታ ከተማ ይጓዓዝ። ኣብቲ ቤተ ክርስቲያን ምስ በጽሐ ድማ ካብ ውሽጢ እቲ ቤተ ክርስቲያን መዝሙር ይዝመር። ብዘይካዚ ብመልክዕ ጻዕዳ ርግቢት ዝተሰርሐ ህያብ ናብቲ ካሮሳ ይወሃብ እሞ ኣብ መወዳእታ ድማ ከም መግለጺ ሓጎሶም ርችት ይትኩሱ። እዚ በዓል እዚ ብስኮፒዮ ዴል ካሮ ዝብል ስም ይፍለጥ። ቡልጋርያ ኣብ ቡልጋርያ እንቋቑሖ ብምድርባይ ኣብ መንጎ ስድራቤታት ዝካየድ ሓደ ጸወታ ኣሎ። ኣብዚ ጸወታ እቲ ኣብ ነብሱ እንቋቑሖ ዘይተሰብሮ ኣባል ናይታ ስድራ ነታ ዓመት እቲኣ ከም ዕውት ሰብ ይቝጸር። ኣብ ካልእ ባህሊ ናይዚ ሃገር ኣብ ሓንቲ ስድራ ዘለው ሽማግለ ሰብኣይ ይኹን ሰበይቲ በታ ቀዳመይቲ ዝቐብእዋ ቀይሕ እንቋቑሖ ነቶም ኣብቲ ስድራ ዘለው ቆልዑ ኣብ ገጾም ይለኺሎም።
እዚ ድማ ነቶም ዝዓቢ ቆልዑ ነቲ ዝመጽእ ዕድሚኦም ጥዕናን ሰናይ ትምኒትን ዝገልጽ እዩ زخبركم سمعتنا نزا كنقربلكم زصنحنا زسددتلنا MB كابس مرأي أزينا نمسكنك MB أبقصالو انت صادفوخي أي فلينا زخبركم تخطاتلتنا دقيمنا روحي سعود أمد كقبرلكم بممناي نلومي بمخنات بعالة نساء زدالنا يفولي تحستو أبز خنزا زمينا زمت سنبت أبتا مساسالي جيزي داقماي مرخبنا إمو كساب شعوء سلاما فقرا عدمنت عنان عوتنا سالوتون عب كله هيوتكم بممناي ناتكم مورال متببعن نغط عليه سوق منا حاجزتي أمو شير لايك سبسكرايب عب كومنت لما أنت واحدة ولا كي لكم ندو تحفلنا بلو زمت سنبت كساب نرخب سلام كنا